السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اف لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون۔ قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج سولیں بچو، شاہی تبیں مات و گہارمیں چک و اولاداں۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اشانا بے جواب کو، اشانی دپ و اشانی دماغ و اشانی گوش و ہوش تمام چہ کارا کپت۔ نو ابراہیم علیہ السلام فرمان کو، اف لکم، زار پہ شما بات، اوہ شما باتے، چون شما بلوچانی تاک ما شما گوشیں، اف لکم ولما تعبدون من دون اللہ۔ اوہ شما باتے، زار پہ شما و ہما معبوداں کہ بید اللہ ذاتا شما آئین بندگی کنے۔ نو اے تمام ندارہ شما دیستاں، افلا تعقلون؟ کمکو شما وتی عقلانا کار بندت یا نہ؟ آئینی جنگ، آیانی پروشگ، آیانی کپ و چنڈ بوگ، آیانی جواب دات نہ کنگ، آیانی شما اے ہبرارا منگ کہ هؤلاء لا ينطقون، اے تمام چیزان و باوجود افلا تعقلون؟ کمکے پہ عقل و سد و سما نیائے؟ ہمے گنوکی دارت ہمدا انچو ہمے حالت۔ سبحان اللہ۔ جوابش نبوت، حجتش نبوت، دلیلش نبوت، بلے کنت سرا اہت و اوشتاتنت و اے ہبرے بدلا کہ بگوشاں صحیح تو حق ہے۔ چہ فرق کن؟ سیدنا ابراہیم شمے سلطنت رندا نہیں، شمے بادشاہی رندا نہیں، شمے ملک و میراثانی پہ وتا واہندی کنگے چکر نہیں۔ شمارا چہ اللہ غضب رستگار کنگ و اللہ رحمتانی آرگے جہد کنگا۔ ہمراہی بے رستگار بے، دنیا ہم شمے، آخرت ہم شمے۔ بلے نہ۔ قالوا حرقوه۔ وت ما وتا شور کو، قانون پاس، سیاستدانانی، دانشمندانی، پارلیمانانی، عام راجی ریفرنڈم تہا خبر آہت، حرقوه۔ بس ابراہیم علیہ السلام سوچگی ہیں۔ سوچت ابراہیم علیہ السلام را آس تہا دوری دے تو وانصروا آلهتکم۔ حرقوه وانصروا آلهتکم۔ ابراہیم علیہ السلام را آسا دور بدے تو وتی معبودانی مدد بکنے۔ ما شما ہم ہمشی گوشیں کہ ان تنصروا اللہ ینصرکم۔ اگر شما اللہ مدد کنے، اللہ شما مدد کن۔ مئے اللہ مدد کنگ چیے؟ اللہ دین زورگ و ای ہمراہ داری بوگ و اللہ وتی مدد ہم مارا پیش داری۔ مئے زندگی مقصد ہے۔ اللہ فرمان کن کہ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ آیانا ما وتی راہ پیش دارا۔ وان اللہ لمع المتقین۔ وان اللہ لمع المؤمنین۔ اللہ گوں تقواداران، گوں اہل ایمان، اللہ جند توان و طاقت ہمراہ ہیں، گون ہیں گوں آیاں۔ بدر گندنتی، احد گندنتی، صلیبی جنگانی تہا گندنتی، آخری دور و زمانگانی تہا ہم گندنتی۔ ایشیں اللہ۔ آئیں گوں شما ابراہیم علیہ السلام آسا دور دے تو وتی معبودانی مدد بکن۔ ان کنتم فاعلین، اگر واقعی شمارا کاری کنگی ہیں، ابراہیم شمارا تنبیہ کنگی ہیں، فحرقوا، حرقوا، معنی دارے، نعوذ باللہ، سوچ دے۔ آیا ہمیں کار کو، تیارش کو، چنکہ در وقت و بعد یک جلمبوریں آسے کہ چہ چہ اندازہ تا چہ اندازہ گرم بی، کلیں خلق خدا و مخلوق نز آورت و ابراہیم علیہ السلام آس ءِ تہا دور دات۔ اللہ فرمان کہ یک کارے آیاں کو، یک فیصلے من دات، یک حکم من دات، قلنا یا نار۔ اللہ فرمان کہ من حکم دات کہ آسارا کہ خبردار او آس، کونی بردا و سلاما علی ابراہیم۔ ابراہیم آیا پہ سچگ ءِ نیتا، پہ ماندارگ ءِ نیتا دور داتا، ترا آ کار کنگی نہیں۔ ببو پہ ابراہیم علیہ السلام ءَ بردن، سردی، سردی چونے؟ چونہ کہ بدرہی، چونہ کہ دگہ کمبلے و چیزے بڈا پکن تو گونی نیست و چہ سردی ءَ تکلیف بی۔ بردن و سلام، سردی و سلامتی۔ چہ ہمے آس ءِ تہا ابراہیم علیہ السلام سچگ ءِ بدلا راحتی محسوس بکن و سلامتی ببیتے و پہ سلامتی چہ ہمدا درے تو قومی بگندے۔ قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم و ارادوا به کیدا۔ آیا ابراہیم علیہ السلام خلافا یک مکرے و پندلے سازت، فجعلناهم الاخسرین۔ آیانا و آیانی ای پندل و مکر و تمامین ما کو بدترین پیمی نامراد و ناکام، رسوا، شر و شرمندہ۔ نقصان ءِ تہا کپتاں۔ تمام محنت ضائع بوتاں، شر و ذلیل بوتاں، وتی ذلت ءِ کلیں سامان و اسبابش پہ چم وت دیستاں۔ وقتی کہ اللہ فرمان کا منی فیصلہ دیما آت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔